میں ہݨ چپ، چپ، چپ یاد کر لو۔ اساں نسرݨ دی مد وسر ڳئے، ساکوں پہلی رت وچ لاپ کھڑئی۔ اساں سجھ دا منہ نئیں ݙیکھ سڳے، اینجھی وزبر چھاں تے چھاپ کھڑئی۔ ساݙے قد ہوں قید قید کھڑن، توں جیڑھی ناپ تے ناپ کھڑئی۔ ہݨ ارشد ہن اعتراض کیہیں، جئیں حال کھڑئی ساکوں آپ کھڑئی۔ کچ قسمیں دا، پک رسمیں دا، پل پل کچ پک دا کیا تھیسی؟ سئیں سچ رس ڳئے ازمائش ہے، احساس دے شک دا کیا تھیسی؟ چلو خادم کجلا او ڄاݨے، اکھ ہنج توں ککھ دا کیا تھیسی؟ نتھ نال صہیبا نک دا ہے، نتھ ڈھے پئی نک دا کیا تھیسی؟ اڄ خوشبو نچدی پئی اے، اڄ خوشبو نچدی پئی اے، میݙے سانول مہندی لئی اے۔ اڄ خوشبو نچدی پئی اے، اڄ خوشبو نچدی پئی اے، میݙے سانول مہندی لئی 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 اے۔ اڄ خوشبو نچدی پئی اے، میݙے سانول مہندی لئی اے، او میݙے سانول مہندی لئی اے۔ ہتھ سئیں دا جے تئیں ہتھ وچ ہا، بے چنتے کنگلے رہ ڳئے ہیں۔ سئیں سر تے ہا سرکش ہاسے، اوندے ہتھ چاوݨ تے چھہ ڳئے ہیں۔ اوندے ہتھ دے نال کوئی ہتھ آوے، توں ہر کہیں دے ہتھ سہ ڳئے ہیں۔ اوندے ہتھ دی خادم میل ہاسے، اوں ہتھ دھوتے اساں لہہ ڳئے۔ میݙے سانول کوں کیا لوڑ ہے، میݙے سانول کوں کیا لوڑ ہے، اوکوں رنگیں دی کہیں تھوڑ ہے، اوکوں رنگیں دی کہیں تھوڑ۔ ونڄ میندی پیریں پئی اے، ونڄ میندی پیریں پئی اے، میݙے سانول میندی لئی اے، اڄ خوشبو نچدی پئی اے، میݙے سانول میندی لئی اے، میݙے سانول میندی لئی اے، میݙے بھورل میندی لئی اے، میݙے سانول میندی لئی اے، اڄ خوشبو نچدی پئی اے، میݙے سانول میندی لئی اے۔ چپ کرو یار، چپ کرو۔ کجھ کلیاں لوئی میندی، کجھ کلیاں لوئی میندی، ول مہک اوندے پیریں دی، ول مہک اوندے پیریں دی۔ رچ ڳئی اے دھم مچ ڳئی اے، رچ ڳئی اے دھم مچ ڳئی اے، میݙے سانول میندی لئی اے، اڄ خوشبو نچدی پئی اے، میݙے سانول میندی لئی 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 اے، اڄ خوشبو نچدی پئی اے، میݙے سانول میندی لئی اے، او میݙے سانول میندی لئی اے، او میݙے سانول میندی لئی اے۔ بقایا تاں بس ہݨ اے آپت اچ بچے ہیں۔ تے تہاݙے اگر پوری تھی ڳئی تاں جی بسم اللہ، سوہݨی رات گزار گھدی سے، کٹھے ہوئے۔ اچھا، میں ݙیہداں کتھے کوئی آ ونڄے کوئی شے، کیونکہ اتھاں کتاب تے ݙیکھ کے پڑھ کے پورا رابا لڳا پیا، کوئی شے آندی پئی۔ تہاݙی اجازت ہوئے تاں ہک پراݨی نظم ہے چاندنی دے حوالے نال، میݙا روح آہدا پئے میں او ذرا تہاݙے سانجھ کراں چاہندا کہ میں کوئی موڈ آکھسی تے میں کوئی شے سݨا ݙیساں کہ اساں تاں چاندنی وانگوں وچھے پئے ہیں۔ اساں تاں چاندنی وانگوں وچھے پئے ہیں، سروں اچے پہاڑیں تے، سبھر دے وݨ صنوبر تے، ستے بے چنت پتھریں تے، وچوں وہندے ہوئے چشمیں تے، گلابیں تے، ربیلیں تے، چنبیلیں تے، سچے ست رنگ پتریں تے، گھمی شبنم دے قطریں تے وچھے پئے ہیں۔ اساں تاں چاندنی وانگوں وچھے پئے ہیں، سروں اچے پہاڑیں تے، سبھر دے وݨ صنوبر تے، ستے بے چنت پتھریں تے، وچوں وہندے ہوئے چشمیں تے، گلابیں تے، ربیلیں تے، چنبیلیں تے، سچے ست رنگ پتریں تے، گھمی شبنم دے قطریں تے وچھے پئے ہیں۔ اساں تاں چاندنی وانگوں وچھے پئے ہیں۔ اساں تاں چاندنی وانگوں وچھے پئے ہیں، تھلاں تے، ریت تے، ٹیلیں تے، ٹوبھیں تے، سمندریں تے، سروں سر تار دریاویں تے، لہریں تے، ݙکھݨ دی ہیل تے، ٹھلدے ہوئے ٻیڑیں تے۔ اساں تاں چاندݨی وانگوں وچھے پئے ہیں، تھلاں تے، ریت تے، ٹیلیں تے، ٹوبھیں تے، سمندریں تے، سروں سر تار دریاویں تے، لہریں تے، ݙکھݨ دی ہیل تے، ٹھلدے ہوئے ٻیڑیں تے، پروں پرلے کناریں تے، وساندݨ ٻیٹ ٻیلیں تے، وساخیں تے، حویلیں تے، سہاڳݨ لئی دے پوریں تے، سجی ستری ہوئی ساول تے وچھے پئے ہیں۔ اساں تاں چاندݨی وانگوں وچھے پئے ہیں۔ اور اساں تاں چاندݨی وانگوں وچھے پئے ہیں، مسیتیں دے مناریں تے، فقیریں دے مزاریں، مندریں تے، گردواریں تے۔ اساں تاں چاندݨی وانگوں وچھے پئے ہیں، مسیتیں دے مناریں تے، فقیریں دے مزاریں، مندریں تے، گردواریں تے، چھتے پرشور شہریں تے، بزاریں تے، مکانیں محل ماڑیں تے، کچے کوٹھے دے چھپریں تے، تلے لہندے ہوئے پوڑیں تے، صحن ویڑھے تے تھلیاں تے، تیݙے در تے، تیݙے رستے تے، ڳلیاں تے، تیݙی ڳلیاں دے ککھیں تے، تیݙی ڳلیاں وچوں لنگھدے ہوئے لوکیں دے پیریں تے وچھے۔ اساں تاں چاندݨی وانگوں وچھے پئے ہیں، مسیتیں دے مناریں تے، فقیریں دے مزاریں، مندریں تے، گردواریں تے، چھتے پرشور شہریں تے، بزاریں تے، مکانیں محل ماڑیں تے، کچے کوٹھے دے چھپریں تے، تلے لہندے ہوئے پوڑیں تے، صحن ویڑھے تے تھلیاں تے، تیݙے در تے، تیݙے رستے تے، ڳلیاں تے، تیݙی ڳلیاں دے ککھیں تے، تیݙی ڳلیاں وچوں لنگھدے ہوئے لوکیں دے پیریں تے وچھے پئے ہیں۔ کتھائیں تاں یار پوں پیسیں۔ اساں تاں چاندݨی وانگوں وچھے پئے ہیں، مسیتیں دے مناریں تے، فقیریں دے مزاریں، مندریں تے، گردواریں تے، چھتے پرشور شہریں تے، بزاریں تے، مکانیں محل ماڑیں تے، کچے کوٹھے دے چھپریں تے، تلے لہندے ہوئے پوڑیں تے، کچے کوٹھے دے چھپریں تے، تلے لہندے ہوئے پوڑیں تے، صحن ویڑھے تے تھلیاں تے، تیݙے در تے، تیݙے رستے تے، ڳلیاں تے، تیݙی ڳلیاں دے ککھیں تے، تیݙی ڳلیاں وچوں لنگھدے ہوئے لوکیں دے پیریں تے وچھے پئے ہیں۔ کتھائیں تاں یار پوں پیسیں، اساں تاں چاندݨی وانگوں وچھے پئے ہیں۔ کتھائیں تاں یار پوں پیسیں، اساں تاں چاندݨی وانگوں وچھے پئے ہیں۔ اساں تاں چاندݨی وانگوں وچھے پئے ہیں۔ سبحان اللہ۔ واہ، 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 واہ۔ ایویں۔